ھۆرمەتلىك تاماشىبىن دوستلار، ئەمدى دىققىتىڭلارغا سۇنىدىغىنىمىز ئېتيۇد سوۋغات. ئاپتورى راخمانجان ئاۋۇت، رېژىسسور ئىسلامجان ۋارىس، سەھنىدە خەيرىگۈل ھەسەن، ئابدۇقېيۇم مۇھەممەت. ۋاي ۋاي، مانى. تويغا ماڭىمىز دەۋاتساق، تېخىچە كىيىمىڭنى كىيمەي يۈرۈپسەنغۇ بومودەك. بۇلا، بۇلا، چاققان، بۇلا، چاققان. مەن كۆزىڭىزگە بومودەك كۆرۈنگەندىكىن، بۇ تويغا ئۆزىڭىزلا بېرىپ كېلىڭ، ھە؟ چاقچاق قىلىپ قويدۇم، چاقچاق قىلىپ قويدۇم. ھەي، چاققانراق بولايلى. باشقىلارنىڭ كەينىدىن كىرسەك سەت ئەمەسمۇ؟ مېنىڭ مىجەزىم يوق تۇرىدۇ، ئۆزىڭىز بېرىپ كېلىڭ، ھە؟ ۋاي، بايىلا ساپساق تۇراتتىڭ، بىردەمدە نېمە بولدى؟ ئۆزەممۇ بىلمەيمەن، بېشىم ئاغرىۋاتىدۇ. شۇ، ئۆيدە ئولتۇرۇۋېرىپ ئاغرىغان باش ئۇ. سىرتلارغا چىقساڭ، ئانچە-مۇنچە ھاۋا ئالمىشىپ، ياخشى بولۇپ قالىسەن. چاققان بولا، چاققان. ئۆيدە ئولتۇرالماي نېمە ئىلاج ماڭا؟ سىز سىرتتا شۇنداق ئالدىراش تۇرسىڭىز. بولدى، ئۆزىڭىز بېرىپ كېلىڭ، ھە؟ ھەي، ئۇ تويغا ئىككىمىزنى ئېيتقان تۇرسا، بويتاق ئادەمدەك مەن يالغۇز بارامدىم؟ مەن بارمىساممۇ، سىز يالغۇز ئەمەسقۇ. بولمىسا، باغاقنىڭ كەينىگە مېنىڭ ئىسمىمنى يازماي، سىزگە ئۇچۇر ئەۋەتىدىغان قىزلارنىڭ ئىسمىنى يازسۇنمۇ يا؟ نېمە دېگەن گېپىڭ بۇ؟ نەدە ماڭا قىزلاردىن ئۇچۇر كېلىدۇ؟ تولا چاقچاق قىلماي قاچ بولا. ئەسسالامۇئەلەيكۇم، سىزگە ئۇچۇر كەلدى. كەلگەن ئۇچۇرنى بىر كۆرۈڭ، ھە. ئاندىن مېنىڭ نېمە دەۋاتقانلىقىمنى بىلىسىز. ھە، بىزنىڭ ئىشخانىدىكى پەرىدەدىن كەپتىڭغۇ. كىمىكى دەپتىمەن. شۇ مېھمانلار تويغا كەپ بولدى، كېچىكىپ قالماڭ دەپتۇ. مېنىڭ بىلىشىمچە، سىلىنىڭ ئىدارىدە پەرىدە ئىسىملىك قىز يوقتىغۇ دەيمەن. ھە؟ ۋاي، ۋاي، يېڭى يۆتكىلىپ كەلگەن. ماڭا قارا، بۇ ئىشلارنىڭ ھەممىنى ساڭا دەپ ئولتۇرىدىغانغا نەدە ۋاقىت؟ بولا، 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 چاققان بولا. خەققە خۇشامەت قىلىمەن دېگۈچە، ئۆزىمىزنىڭ ئىشىغا مۇشۇنچىلىك ئالدىرىسىڭىزچۇ؟ ھەي، پولاتكام كىچىك ئادەم ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە بۈگۈنكىدەك مانا مۇشۇنداق توي كۈنىدە بالدۇراق بېرىپ، ئۇنىڭ بىر ئىشلىرىغا ھە-ھۇ دېيىشكەچ، ئېغىرلىرىنى بىر يېنىك قىلىپ، ئىشىك تۈۋىدە گۈل تاقاپ بىردەم تۇرۇپ قويمىساق سەت بولمامدۇ؟ بولا، بولا، چاققان. مەن بارمىسام سىزنى كۈتۈۋاتقان ئادەملەر جىققۇ. بولدى، ئۆزىڭىز بېرىپ كېلىڭ، ھە. ۋاي، بۈگۈن نېمانداق كاجلىق قىلىسەن؟ كىيىمىڭنى كىي دېگەندىن كېيىن غاچىدا كىيمەمسەن؟ كەچكە سۆرىلىپ بۇ يەردە. ھې! نېمە ئىش قىلىسىز مەندەك سۆرەلمە ئادەم بىلەن تويغا بېرىپ؟ سىزچۇ ئۆزىڭىزنىڭ ئىناۋىتىنى ئويلاشمىسىڭىز بولمايدۇ. بولدى، ئۆزىڭىز بېرىپ كېلىڭ، ھە. ھەي، مەن سەن بىلەن تويغا بارسام، مېنىڭ ئىناۋىتىم چۈشۈپ كېتەمدىكەن؟ بۈگۈن سەن زادى باشقىچە بولۇپ قاپسەنغۇ؟ زادى نېمە بولدى؟ ئادىل، بولدى، ئىككىمىز ئاجرىشىپ كېتەيلى. سىزمۇ جېنىڭىزنى قىينىماڭ، مەنمۇ سىزگە يۈك بولماي. ھو، ھو. ئەمدى ياش بىر يەرگە بارغاندا نېمە گەپ كەمدى بۇ؟ مەن سىز بىلەن ئۆي تۇتقىلى 15 يىل بوپتۇ. بۇ جەرياندا سىزنى رازى قىلالمىغان يېرىم بارمۇ؟ ئەستەغپۇرۇللا، ما تويغا كېچىكىپ قالدۇق دەۋاتساق، ئەجەب بۇ گەپلەرنى دېگۈڭ كېلىپ قاپتىغۇ بۈگۈن. قالغان گەپنى تويدىن قايتىپ كېلىپ دېيىشەيلى، بولا. بۈگۈن غەيرەتكە كېلىپ بۇ گەپنى ئېچىپ قالدىم. ھازىر دېيىشەيلىچۇ. ئەستەغپۇرۇللا. ھە، دېگىنە، نېمە گەپ؟ مەندە گەپ يوق، سىز دەڭ، مەن ئاڭلاي. ھە؟ مەن نېمىنى دەيمەن؟ ئانداق بولسا باشقا گەپنى قويۇپ تۇرۇپ، مۇشۇ ئۇچۇرنىڭ گېپىدىن دېيىشەيلى. مەن ساڭا دېدىمغۇ، خىزمەتدىشىم دەپ. خىزمەتدىشىم؟ ئەگەر ئۇ سىزنى مەندەك بەختلىك قىلالىسا، ياخشى-يامان كۈندە يېنىڭىزدا تۇرالىسا، ئۆيىڭىزنى تۇتۇپ، بالىلىرىڭىزنى بېقىپ، سىزنىڭ خىزمىتىڭىزنى قىلالىسا بولدى، ئىككىمىز ئاجرىشىپ كېتەيلى. ۋاي، ۋاي، نېمە دەيدىغاندۇ؟ ۋاي، بارمىساڭ بارمىغىنە، مەن ئۆزۈملا بېرىپ كېلەي. سېنىڭ نېمە دەۋاتقانلىقىڭنى چۈشەنمىدىمغۇ مەن. مېنىڭ نېمە دەۋاتقانلىقىمنى سىز ئوبدان بىلىسىز. قاچانغىچە ئۆزىڭىزنى ئالدايسىز؟ بۈگۈنچۇ ما گەپنى ئوچۇق قىلىۋېتىپ نەگە بارسىڭىز بېرىڭ. قايتىپ كەلمىسىڭىزمۇ مەيلى. ھەي، بىر خىزمەتداشنىڭ ماڭا ئۇچۇر يازغىنىغا نېمە بولاتتى، ھە؟ ئەمدى سەن شۇنىڭدىنمۇ كۈنلەۋاتامسەن؟ ھېچنېمە بولمايدۇ. ھەم ھەممە ئىش بولىدۇ. مەنمۇ باشقا ئەر كىشىلەر بىلەن خەت يېزىپ يۈرسەم سىزگە ياخشىما؟ سىز باشقىلار بىلەن سىرتتا ئوينىسىڭىز، باشقىلار بىلەن كۆرۈشسىڭىز بولۇۋېرىدۇ. چۈنكى سىز ئەر كىشى. بىر ئىدارىدە كىچىك بولسىمۇ ئەمىلىڭىز بار. ئىچەلەيسىز، چېكەلەيسىز، قىزىق گەپ قىلالايسىز، تانسا ئوينىيالايسىز. چۈنكى سىز ئەر كىشى. بىراق مەنچۇ؟ مەن ھېچنېمە قىلالمايمەن، شۇنداقمۇ؟ ئەمدىزە مەن ئەتىگەندىن كەچكىچە خىزمەتكىمۇ بارماي، ساڭا ھەمراھ بولۇپ، مىشەدە ئولتۇرسام بولىدىكەن-دە. مەن پەقەت سىزدىن ئەنسىرەيمەن. سىز بىر يەرگە بارىمەن دېسىڭىز، خۇددى سىز بىلەن بىللە بارىدىغاندەك مۇشۇ كىيىملىرىڭىزگە دەزمال سېلىپ تەييار قىلىمەن. مۇشۇ سىز سورۇندىن كەلگۈچە كۆزۈم تۆت بولىدۇ. ھاراقنى جىق ئىچىۋېلىپ، بىر يەردە يىقىلىپ قالامدىكىن، ئۆزىگە كېسەل بولۇپ تېپىۋالامدىكىن دەپ ئەنسىرەيمەن. بىراق سىزچۇ؟ مەن ئۇرغان تېلېفونلارنى قوپاللىق بىلەن بېسىۋېتىسىز. مۇشۇ باشقىلارنىڭ ئالدىدا مەندىن قورقمايدىغانلىقىڭىزنى ئىپادىلەش ئۈچۈن ماڭا ۋارقىرايسىز. ھەي، مېنىڭ ھەممە ئىشىم مۇشۇ ئائىلىمىز ئۈچۈنغۇ، ھە؟ بەزى ئۇ ئىش، بۇ ئىش دەپ ھەر خىل سورۇنلارغا بېرىپ ئولتۇرۇپ قالغىنىم راست. ئەمما ساڭا يۈز كېلەلمەيدىغان ئىشنى قىلغىنىم يوق. مۇشۇ كىيىملىرىڭىزگە تېپىپ سىزنى يولغا سالىمەن. ئۆزۈم ئۆيدە يالغۇز ئولتۇرۇپ سىزنى ساقلايمەن. مۇشۇ پەلەمپەيدىن تىۋىشكەس، سىزنى كەلدىمىكىن دەپ مۇشۇ تەلمۈرۈپ قاراپ كېتىمەن. سىز باشقا ئاياللار بىلەن رومكا سوقۇشتۇرۇپ ئولتۇرغان ۋاقتىڭىزدا، مەندەك ئىككى بالىڭىزنى بېقىۋاتقان، سىزنىڭ خىزمىتىڭىزنى قىلىۋاتقان ئايالنى ئەسلەپمۇ قويامسىز؟ ۋاي، بولدى، بولدى، ما بېشىم ئاغرىپ كېتەي دېدى. مەن ساڭا تالاي قېتىم دېدىم، بىزنىڭ بەزى بىر ئولتۇرۇشلىرىمىز خىزمەتنىڭ ئېھتىياجىدىن دەپ. سەن مەندىن مۇشۇنچىلىك ئىشنى چۈشەنمەيدىغان يەردىما؟ خىزمەتنىڭ ئېھتىياجى دەڭ. نېمە دېگەن چىرايلىق باھانە ئۇ؟ بۇ باھانە دېگىنىڭ نېمىسى ئەمدى؟ مەن سىزنىڭ جېنىم، ئەمدى ئۇخلاڭ دەپ ئۇچۇر بېرىدىغان قىزلىرىڭىزنىڭ بارلىقىنى بىلمىگەن بولسام، بۇ گەپلىرىڭىزگە ئىشىنىپلا يۈرگەن بولاتتىكەنمەن. ئەستەغپۇرۇللا. ھەي، سەن قارىغۇنى تاياقتا قىستىغاندەك ئىش قىلىۋاتىسەن. نېمە ئۇ قىزلىرىڭىز دېگەن؟ سەن مېنى يوق ئىشنى ئىقرار قىل دېمەكچى، شۇنداقمۇ؟ مېنىڭمۇ ئەقلىم بار بىر ئادەم. قالغىنىنى سىز ئۆزىڭىز بىلىڭ. سەن زادى نېمە دېمەكچى؟ سەن راست ئاجرىشامسەن؟ ئاجرىشاي. پۇشايمان قىلمايسەن؟ ياق، پۇشايمان قىلمايمەن. خوپ. ئانداق بولسا بۈگۈن ما تويغا چىرايلىق بېرىپ كېلىپ، ئەتە ئاجرىشىشقا تەڭ ئىلتىماس قىلايلى، بولامدا؟ بولدى. مۇشۇنىڭغىلا قول قويۇۋېتىڭ، ھە. ۋاي، ۋاي. بۇ سەن چاقچاق قىلمايۋاتقانسەن؟ راست گەپ قىلسام، ئاڭلىغىلى ئادەم يوق تۇرسا، چاقچاق قىلىپ نېمە ئىش قىلاي؟ بۇ سەن بۇنى يېزىپ تەييارلاپ قويۇپسەنغۇ؟ مەن بۇنى يېزىپ تەييارلاپ قويغىلى ئۇزاق بولغان، پەقەت سىزگە دېمىگەن شۇ. ماڭا قارا، سەن يوق تۇرمۇشتا ماڭا خاتىرجەملىك، خۇشاللىق يوق. بۇ ئىشتا مەن بىپەرۋالىق قىپتىمەن. توۋا، توۋا! سىلەر ئەرلەرگە مۇشۇ باشقىلارنىڭ خوتۇنى نېمانداق چىرايلىق كۆرۈنىدىغاندۇ؟ ۋاي، ۋاي! چاقچاق قىپ دەپ قويغان بىر گەپكە نېمانچىلا ئېسىلىۋالىسەن ئەمدى؟ چاقچاق؟ نېمە دېگەن چىرايلىق چاقچاق بۇ، ھە؟ مۇشۇ چاقچاق مۇشۇنداق مۇزان قىلغان بارما؟ ئاشۇ چاقچاقنىڭ ئوندىن بىرىنى ماڭا قىپ قويسىڭىزچۇ كاشكى. ھەي، ئۇ ئايال خىزمەت ئورنىدىن قاپتۇ. مەندىن ياردەم تىلەپ كەپتۇ، شۇ مۇشۇ ئىشقۇ مانا. ئۇنىڭدىن باشقا نېمە ئىش بار؟ ۋاي، ياخشى، ياخشى گەپكەن. ئاشۇ ئايالنىچۇ مۇشۇ ئۆيگىلا باشلاپ كېلىڭ. مەن يالغۇزلۇق زېرىكىپ ئۆلەي دېگەنتىم. بىللە تۇرايلى. ئەگەر سىز مۇشۇ ئۆيدىلا تۇرىدىغان بولسىڭىز، ھېلىغۇ بىر ئايالكەن، 10 ئايالنى باشلاپ كەلسىڭىز، مەن قارشى تۇرمايمەن. ھەي، مەن ئاشۇنداق ئادەمما، ھە؟ نوچى، نوچى! مۇشۇنداق ئىشنى قىلالىغان ئادەمنى نوچى دەيمىز. مۇشۇنداق ئىشنى قىلغانلىقىڭىزنى ھەممە ئادەم بىلسە، سىزنى قالتىس ئەركەك دېسە بولمىدىمۇ؟ بولدى، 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 بولدى. بۇ گەپنى دېيىشىۋەرمەيلى، بولامدۇ؟ سەنمۇ بىر گەپنى تەگەۋەرمەيمەن. مەن توغرا قىلماپتىمەن. مەن سەندىن كەچۈرۈم سوراي، بولدىمۇ؟ ئاپامدەك بىر ئايال ئىشخانىڭىزنىڭ ئالدىدا بالىسىنىڭ ئىشى توغرۇلۇق بىر كۈن ساقلىسا، ئالدىراش دەپ گېپىنى ئاڭلىمىغانمۇ سىز؟ ھەي، ئەتىگەندىن كەچكىچە ئىشخانىغا كەلگەنلىك ئادەمنىڭ گېپىنى ئاڭلاۋەرسەم، مەن خىزمىتىمنى قانداق ئىشلەيمەن؟ ئۇنىڭ ئۈستىگە مېنىڭ قولۇمدىن كەلمەيدىغان ئىشنى تەلەپ قىلسا، مەن ئۇنى قىلىپ بېرەلەمدىمەن؟ ئانداق بولسا بارغۇ، ما ئىشخانىڭىزنىڭ ئالدىغا توي قىلمىغان قىزلاردىن باشقىلار كەلمەڭلار دەپ ۋىۋىسكا ئېسىپ قويۇڭ. ئۇ خوتۇنغا مەن نەچچە قېتىم چۈشەندۈردۈم. ھەتتا مېنىڭ ئاغزىمنىڭ بىر قات تېرىسى چۈشۈپ كېتەي دېدى. يا گەپ چۈشەنمىگەن ئۇ خوتۇن. ئۇ خوتۇن ئەمەس، نېمە چىرايلىق قىزلارنىڭ ئىشىنىمۇ مەن سىزنىڭ ئىشىڭىزنى قىلىپ بېرەلمەيمەن دەپ چىرايلىق يولغا سالدىمغۇ. نېمە بۇ گەپنى تەگەۋېرىسەن؟ ئەمىسە بۇ گەپنى تەگمىسەك، ئۆزىمىزنىڭ گېپىنى قىلايلى. ما تويغا بارامدۇق، بارمامدۇق؟ مانىڭ قول قويامسىز، قويمامسىز؟ قول قويمايمەن. ئەگەر قول قويمىسىڭىز، بۇ ئۆينى قانداق تۇتىمىز؟ ماڭا ئېنىق قىلىپ بىر ۋەدە بېرىڭ. ھەي، ما تويغا بۈگۈن بېرىپ كېلىپ، مەن ساڭا ئەتە بىر قانچە ماددىلىق ۋەدە بېرەي، بولامدۇ؟ بولمايدۇ. ئۇنىمۇ كاتىپىڭىزغا يازدۇرسىڭىز قانداق قىلىمەن؟ نېمە دەيدىغاندۇ، ما خوتۇن؟ ماڭا قاراڭ، ما ئىككىمىزنىڭ يېشىمۇ بىر يەرگە بېرىپ قالدى. مېنىڭ سىز بىلەن بىللە ياشاپ، ما ئاخىرقى ئۆمرۈمنى سىز بىلەن ئۆتكەزگۈم بار. سىز قاچانغىچە خىزمەتنى پەش قىلىپ، ما مەسئۇلىيەتتىن قاچىسىز؟ ئەمەلىيەتتىمۇ خىزمىتىم ئالدىراش تۇرسا، مەن ئالدىراش ئەمەس دەپ كۈندۈز ساڭا ھەمراھ بولۇپ ئولتۇرالمايمەن-دە. ما بىنانىڭ ئالدىدا ئولتۇرىدىغان توختىكامنى بىلىدىغانسىز؟ ھە، بىلىمەن. ئۇ ئادەم خىزمەت ئىشلىگەن، ئەمەل تۇتقان، ئىشنى كەسىپ قىلغان ئادەمتى. ئەمدىچۇ، قېرىغاندا ئۇنىڭ ھالىنى تارتىۋاتقان، دەردىنى تارتىۋاتقان يەنە شۇ ئايالى. يەنە سىز ياش ۋاقتىدىن ئەمەل تۇتقان، ما خوتۇن بالىلىرىنى كۆزىنىڭ قىرىغىمۇ ئەپ قويمىغان نۇرغۇن ئادەملەرنى بىلىسىز. قېرىغاندا ئۇلارغا قارايدىغان ئادەم يوق. ما ئۆلەي دېگەندە يىغىسىنى يىغلايدىغان ئادەم قالمىغانلىقىنىمۇ بىلىسىزغۇ؟ بىلىمەن. مەن كۆڭلىڭىزدە بارمۇ يوق؟ بۈگۈن نېمە كۈن، ئېسىڭىزدىما؟ بۈگۈن؟ ھە. ئەستەغپۇرۇللا. ۋاي، بۈگۈن ما كاللامنى. بۈگۈن بىزنىڭ توي قىلغانلىقىمىزنىڭ 15 يىللىق خاتىرە كۈنى ئىكەنغۇ. ئەستەغپۇرۇللا، ما ئىشنىڭ جىددىيچىلىكىدە بۇنى ئۇنتۇپ قالغىنىمنى. ھە، راست. مەن ساڭا بىر سوۋغات تەييارلاپ قويغانتىم. ئالدىراشلىقتا بۇنى بېرىمەن دەپمۇ ئۇنتۇپ قاپتىمەن. قارا، بۇنى ئاتايىن سېنى دەپ سېتىۋالدىم. ئەكەل سەپ قوياي. چىرايلىقمىكەن؟ ئەمدىغۇ تويغا بارامىز؟ بىز بۇ كۈننى خاتىرىلىمىگىلى قانچە يىل بولغاندۇ؟ بۇ كۈننى خاتىرىلىمىگىلى بىر قانچە يىل بولۇپ قالغان ئوخشايدۇ. خىزمەتنىڭ جىددىيچىلىكىدە ھەممىنى ئۇنتۇپ كېتىپتىمەن. ئەمدىغۇ رازى بولغانسەن؟ ماڭا بۇ سوۋغات كېرەك ئەمەستى. سىز مېنى مۇشۇ سوۋغات ئۈچۈن جېدەل قىلىۋاتىدۇ دەپ قالغان ئوخشايسىز. بۈگۈن پۇرسىتىم كەپ قالغان ئوخشايدۇ. ھە؟ بۇ سەن. مانا، مانا بۇ قول سائىتىنى. بۇنىڭدىن 5 يىل ئىلگىرى سىز كاماندىروپكىغا كېتىپ، مەن بىر كۈن ساقلىسام، سىزدىن تېلېفونمۇ كەلمىگەندىن كېيىن ئەپ قويغان. مانا، مانا، مانا. بۇ كۆينەكنى بۇنىڭدىن 4 يىل ئىلگىرى سىز ئاپەتتىكىلەردىن ھال سوراشقا كەتكەندە ئەپ قويغان. بۇ قول تېلېفونى ھازىر ئىشلىتىۋاتقان ما ئىدارىڭىز ئەپ بەرگەن قول تېلېفونغا يەتمىسىمۇ ھەر ھالدا بولىدۇ. چۈنكى بۇنى سىز پېنسىيەگە چىقسىڭىز مەن قايتۇرۇۋالمايمەن. بۇزۇپ تاشلىۋېتىپ ئىشلەتسىڭىز بولۇۋېرىدۇ. يەنە بۇ ئاياغمۇ بار. مەكتەپتە ئوقۇۋاتقان چېغىمىزدا، كەلگۈسىدە پۇلۇم بولسا، مۇشۇ ماركىلىق ئاياغدىن بىرنى ئېلىپ كىيىمەن دېگەنتىڭىزغۇ. بۇ قول سومكىنى يانچۇقىڭىزغا سېلىپ، قولتۇقىڭىزغا قىستۇرۇۋالسىڭىز، ما پۇل قاپچۇقىڭىزنى قالايمىقان تاشلايدىغان ئادىتىڭىزنى يوقىتالايتتىڭىز. مانا، بۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ نەچچە يىلدىن بېرى خاتىرىلەنگەن توي كۈنىمىزنىڭ سىزنى كۈتۈۋاتقان سوۋغىلىرى. قېنى، بۇنىڭ ھەممىسىنى قوبۇل قىلىڭ. توۋا. بۇ خاتىرە كۈنىنى تەبرىكلىمىگىلى شۇنچە ئۇزۇن بولغانلىقىنى ئەجەب ئۇنتۇپ كېتىپتىمەن ھە. بۇرۇن خىزمەت، خىزمەت دېسىڭىز مەن توغرا چۈشىنەتتىم. ھازىر ئويلاپ باقسام ئۇنداق ئەمەسكەن. مەن سىز بىلەن يۈرۈۋاتقان چاغدىكى ھالىتىڭىزنى شۇنداق ئەسلەيمەن. ئېسىڭىزدىمۇ؟ بىر قېتىملىق تۇغۇلغان كۈنىڭىزدە مەن سىزگە بىر جۈپ ئاياغ سوۋغا قىلسام، سىز پۇتىڭىزدىكى چۇخۇيىڭىزنى سېلىپ تاشلاپ، ئاشۇ ئاياغنى كىيىپ خۇشاللىقىڭىزدا يىغلاپ كەتكەنتىڭىز. ئېسىمدە. ھەممىسى ئېسىمدە. بولدى، بۇ گەپلەرنى دېمىگىنە ئادەمنىڭ كۆڭلىنى يېرىم قىلىپ. كېيىن بۇ شەھەردە قالماقچى بولدىڭىز. مەن دادامغا قان-قان يىغلاپ تۇرۇپ سىزنى بۇ شەھەردە ئېلىپ قالدۇق. كىچىككىنە زەيپىراپ تۇرغان ئۆيدە تۇرمۇش قۇردۇق. ئۇ ئۆيدە كۈنلىرىمىز شۇنچىلىك خۇشال ئۆتەتتى. تۇنجى بالىمىز تۇغۇلغاندا ئۇ ئۆي ئىللىققىنە بىر جەننەتكە ئايلاندى. خۇشاللىقىمىز كۆككە يەتتى. كېيىن سىزنىڭ ئەمىلىڭىز ئۆستى. ماشىنىڭىز بار بولدى. دوستلىرىڭىز، پۇلىڭىز جىقلىدى. بىراق مەن سىزنى يوقىتىپ قويدۇم. سىز ئۆيدە، كۆڭلىڭىز سىرتتا. ئۇنداق دېمە. سېنىڭمۇ ئېسىڭدىمۇ؟ بىز يېڭى توي قىلغان ئاشۇ يىلى مەن ھەر كۈنى ئىشتىن چۈشۈپ، ئىدارىنىڭ ئالدىدا سېنى ساقلايتتىم. بىز ئۆيگە ۋېلىسىپىتلىك قايتاتتۇق. بىر قېتىم ئىككىلىمىز يامغۇردا قېلىپ، ئىككىلىمىزگە سوغۇق يېتىپ قېلىپ يېتىپ قالغىنىمىزمۇ ئېسىمدە. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى بالىمىزمۇ تۇغۇلدى. ئۇ شۇنداق تىمەن، چىرايلىق چوڭ بولدى. شۇندىن كېيىن مەن ئىشتىن بالدۇر كېلىدىغان، سەن ئۆيدە تاماق ئېتىدىغان، مەن بالىلارنى ئوينىتىپ تۇرىدىغان بولغانتىم. راست دەيسىز. ئۇ چاغدا پۇلىمىز بولمىغان بىلەن كۈنلىرىمىز بەختلىك ئۆتەتتى. شۇنداق، ئىنتايىن بەختلىك ئۆتەتتى. بىز بۇ ئۆينى ئاسان تۇتتۇقما؟ يوقىلاڭ بىر ئىشنى دەپ دېسەڭ قانداق بولىدۇ؟ گۈزەلنۇر، مېنى كەچۈرگىن. قارىغاندا بىزنىڭ گەپ سۆزلىرىمىز خېلى يىغىلىپ قالغان ئوخشايدۇ. بولدى، بۈگۈن مەن تويغىمۇ بارماي، ئۆيدە بىللە تاماق ئېتىپ يەيلى. ھە، راست. بالىلارچۇ، ئۇلار قايتىپ كەلمىدىما؟ بالىلار ھەدەمنىڭكىدە بىزنىڭ توي قىلغان خاتىرە كۈنىمىزنى تەبرىكلەش ئۈچۈن بىزنى ساقلاپ تۇرىدۇ. ئاستا. دەرھال تېلېفون قىلىپ بالىلارنى قايتۇرۇپ كېلەيلى. بىزنىڭ توي قىلغان خاتىرە كۈنىمىزنى باشقىلارنىڭ ئۆيىدە ئۆتكۈزسەك سەت ئەمەسمۇ؟ ھەدەم بۈگۈن ئادىلبەگ ئالدىراش، سىلەرنىڭ توي قىلغان خاتىرە كۈنۈڭلارنى بىزنىڭ ئۆيدە تەبرىكلەيلى دېگەنتى. شۇڭا بالىلارنى ماڭدۇرۇۋېتىپ سىزنى ساقلاپ تۇرغان. ئانداق بولسا، مەنمۇ سەن بىلەن بىللە ھەدەڭنىڭكىگە بارايلى. شۇ يەردە، شۇلارنىڭ ئالدىدا مەن سەندىن كەچۈرۈم سوراي. ياق، ئادىل. بۇ ئۆيدە بولغان گەپنى سىرتتا دەپ يۈرسەك سەت ئەمەسمۇ؟ سىز يەنىلا تويغا بېرىڭ. ياق، سەن بارمىساڭ مەنمۇ بارمايمەن. بېرىپ ئادەمگەرچىلىكنى تۈگىتىپ كېلىڭ، ئادىل. گۈزەلنۇر. بېرىڭ، ئادىل. ماقۇل. ئەمىسە مەن بېرىپلا كېلەي. مەن سىزنى ئۆيدە ساقلايمەن. ماقۇل. رەھمەت. رەھمەت. ئىككىڭلار ناھايىتى ياخشى ئوينىۋەتتىڭلار. رەھمەت، خەيرىگۈل. رەھمەت، ساۋاقدىشىم. بۈگۈن بۇ ئېتيۇد كېچىلىكىڭىز ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن پۈتۈن ساۋاقداشلارغا ۋاكالىتەن سىزنى قىزغىن تەبرىكلەيمەن. مۇبارەك بولسۇن. رەھمەت، جېنىم، رەھمەت. رەھمەت. بۈگۈن بۇ ئېتيۇد كېچىلىكىڭىزگە سىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىڭىزمۇ يېتىپ كەلدى. ئۇلارنىڭ ئازراق كۆڭۈل سوۋغىسى باركەن. قېنى، قوبۇل قىلسىڭىز. مەرھەمەت. رەھمەت، رەھمەت. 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 جېنىم بالام. رەھمەت، رەھمەت. ۋۇي، ۋۇي، رەھمەت جېنىم بالام. رەھمەت، رەھمەت. ۋاي، رەھمەت، رەھمەت. رەھمەت جېنىم بالام. رەھمەت جۇمۇ جېنىم قىزىم، رەھمەت. ۋاي، ماقۇل. جېنىم بالام، رەھمەت سىلەرگە جۇمۇ، رەھمەت. رەھمەت جۇمۇ قىزىم، رەھمەت. ئاشۇ ئاداشلار ئالسۇن. ۋاي، رەھمەت قىزىم. رەھمەت، رەھمەت. مانا بېرى. رەھمەت بالام، رەھمەت. رەھمەت. رەھمەت، رەھمەت ئۇكام، رەھمەت. رەھمەت. ۋۇي، رەھمەت جېنىم، رەھمەت. رەھمەت، رەھمەت. رەھمەت، رەھمەت، رەھمەت. رەھمەت جېنىم. ۋۇي، رەھمەت جېنىم، رەھمەت، رەھمەت جېنىم. ۋۇي، ۋۇي، رەھمەت جېنىم. رەھمەت، رەھمەت. مۇبارەك بولسۇن. رەھمەت، رەھمەت، رەھمەت. رەھمەت جېنىم، رەھمەت، رەھمەت. رەھمەت. ئۇنام جېنىم بالام، رەھمەت سىزگە، رەھمەت قىزىم، رەھمەت.